ۋاي ئاتام، مەن مۇنۇ سوغۇق كۈنلەردە قانداق ئېچىلدۇرغاندۇ بۇ گۈللەرنى؟ ئاتام كاتتىلىقىنى بۇنى. پىچىمىز قىلدى. نېمە بولدى بالا؟ ھە؟ ئېشەك تېپىپ كەتكەندەك تىكراڭشىپ كەتتىڭغۇ. ئانا، سەن بىلەن مەنلا مۇشۇنداق ئاياللار بايرىمىمىزغا ئەپ بەرگەن مۇشۇ ئەسكى گۈلگە ئىككى تۆت تال تاماق قوشۇپ ئولتۇرغىنىمىز بىلەن، ما دوستلىرىمنىڭ ئەرلىرىنىڭ قىلغان سوۋغاتلىرىنى چەمبىرەكتىن كۆرۈپ ھەيران قالدىم، قارا. ھە، نېمە ھەر قىپتۇ؟ ئالتۇن بىلەيزۈك، زەنجىرلەر، نەچچە مىڭلاپ، نەچچە مىڭلاپ پۇللارنى بېرىدىكەن خەقنىڭ ئېرى. ھەي، پوخۋاي، ھە، نېمانچۇلا گەپ يېمەيسەن سەن؟ قانچە قېتىملا دېدىم، ئاناق سېلىشتۇرما خەق بىلەن، ھەممە ئادەمنىڭ ئۆز ئالدىغا تۇرمۇشى بار دەپ. ئۇنداق دېگىنىڭ بىلەن مېنىڭمۇ باشقىلارنىڭ خوتۇنلىرىدىن نەرىمكەن مانا، نېمە دېگەن چۈمپەي ئۆتكۈزۈش بۇ؟ شۇنداقمۇ كاتتا قىپ بەردى، ئېسىل گەنزىلەردە تاماقلارنى يېدۇق، گۈللەرنى سوۋغا قىلدى. ھەي، ساڭىلا ئەمەس، ئاپاڭغا، مەندەك مۇشۇ قېرى ئانىسىغىمۇ شۇنداق سوۋغاتلارنى ئەپ، بايراملارنى ئۆتكۈزۈپ بەردى. شۇنداقمۇ خوش بولۇپ كەتتىم بۇ قاۋۇلجان بالامدىن بۈگۈن. ۋوي، ئەمدى يىلدا بىر قېتىم كېلىدىغان خانىم-قىزلار بايرىمى تۇرسا، ئەمدى ئۆتكۈزۈپ بەرمىسە بۇنچىلىك سەت تۇرا ئانا. ئاغزىڭغا بىر كېلىدىكەن، يىلدا بىر كېلىدىغان دەپ. ھە، يىلدا بىر كېلىدىغان بايرىمىڭ نېمانچۇلام كۆپ سېنىڭ، ھە؟ ھەي، مۇشۇ ئەرلەرگىچۇ يامان ئىچىم ئاغرىپ كەتتى. مۇشۇ ھازىرقى ئەرلەر سەل بوزەكلىككە قايتىپتۇ. بىزنىڭ گاھلاردىكى ئەرلەر شۇنداقمۇ كاتتا ياشاپتىكەن. ھە، بالام، بىرىنچى ئاينىڭ 1-نى ئۆتكەزدىڭ، يىلدا بىر كېلىدۇ دەپ، سوۋغاتلارنى ئالدى. چاغانلاردا يىلدا بىر دەم ئالىمىز دەپ، ئارىشاڭلارغا بېرىپ ئويناپ كەلدىڭ، شۇ ھەممىسى پۇل ئەمەسمۇ؟ تۇغۇلغان كۈنۈڭنى ئۆتكەزدىڭ، نەچچە كۈن تاجلارنى كىيىپ، شۇلارنىمۇ ئۆتكۈزۈپ بەردى قاۋۇلجان، ھە؟ ئانا، ۋاي تېخى ئاشىق-مەشۇقلار بايرىمى دەپ، داشا ئەجنەبىيلەرنى دوراپ تۇرۇپ، شوكولاتلارنى يەپ ئۆتكۈزۈپ كەتكىنىڭ. ئەمدى ئاياللار بايرىمى دەپ شۇنچە قىلىپ بەرسە يەنە رازى بولمايسەن، بالام. ئۇنداق دېگىنىڭ بىلەن، ئەمدى بايراملارنى دېگەن مۇشۇنداق سوۋغاتلارنى بېرىپ ياخشى ئۆتكۈزسە دېگەن تۇرمۇشىمىز رەڭدار ئۆتمەمدۇ دەيمەن، ئانا. ۋاي، رەڭدارلىقتىن ئېشىپ، سېنىڭ تۇرمۇشۇڭچۇ خىلمۇ خىل ئالا چەكمەن بوپ كەتتى. ئالدىمىزدا ئانىلار بايرىمى بار، شۇنى كاتتا ئۆتكۈزسەك قىچان، شۇنداقمۇ؟ ئەلۋەتتە ئۆتكۈزىمەن-دە، ئانا. مەنمۇ جاپا تارتىپ، بالا تۇغۇپ، بالا بېقىپ، بىر ئانا بولغاندىن كېيىن بايرىمىمنى ئۆتكۈزمىسەم سەت. ۋاي، تۇغقىنىڭ بىر شۇنداقمۇ كاتتا ئۆتكۈزىدىكەنسەن ئۇ بايرامنى. ماڭا ئوخشاش 11لەرنى تۇغقان بولساڭ، 40 كېچە-كۈندۈز ماركا قىلا بولغىيمىتىڭ سەن، ھە، بالام؟ ئوماقسەن. ھە، بۇنىڭدىن كېيىن يەنە تېخى بالىلار بايرىمى بار دەپ تەڭ ئۆتكۈزسە، بالاڭ بىلەن تۆگىدەك بوقاپ باغچىلارغا بېرىپ تۇرۇش، ئويۇنچۇقلارغا چىقىۋال، ھە؟ بالاڭنىڭ تۇغۇلغان كۈنى كېلىدۇ، سېنىڭ بالاڭغا سوۋغات ئالدى قاۋۇلجان بالام، ساڭا گۈللەرنى ئالدى تېخى قوشۇپ. ھى، ئانا، بالامنىڭ تۇغۇلغان كۈنى دېگەن مېنىڭ ئەڭ جاپا تارتقان بىر كۈنۈم بولغاندىن كېيىن، قاۋۇلجان ئەمدى تەڭ سوۋغات بەرمىسە سەت تۇرا، ئانا. ۋاي، ھېيتلا بار تېخى، ھەممە ھېيتتا مۇشۇ ئىككىلا ھېيتتا يېڭى كىيىملەرنى ئالغۇزسە، ھېيتلىقلارنى بەرگۈزسە، ئۇلار ئاز قالغاندەك قىلغان ئىشىڭنىڭ، ئەتكەن تامىقىڭنىڭ تايىنى يوق، ئەمگەكچىلەر بايراملىرىدىن تارتىپ دۆلەت بايراملىرىغىچە ئۆتكۈزۈپ كېتىسەن سەن يىلدا. قانچە پۇللار خەجلەپ كېتىدۇ شۇنىڭغىمۇ. بەك ئوماق ئاناسەن ھە. ئەمدى سېنىڭچە بولسا بۇ بايراملارنىڭ ھېچقايسىسىنى ئۆتكۈزمىسەك ھە، كونا ئىدىيەڭ بويىچە. ئانا، ئەمدى بايرام دېگەننى قارا، مۇشۇنداق سوۋغاتلارنى ئېلىپ، تېشلارغا چىقىپ ئويناپ، ياخشى يەرلەردە تاماقلارنى يەپ ئۆتكۈزسەك دېگەن مۇشۇ بايراملارغا ئۆز مەناسىنى تاپمامدۇ دەيمەن، ئانا. ۋاي، سەنلا تاپامسەن شۇ مەنانى؟ ئۇ گوۋال بالام ساڭا مەنا تاپقۇزۇپ قويۇپلا ئۆزى بىچارە پۇل خەجلەپ يۈرىدىكەن. ھە، ما قېتىمچۇ ئاتىلار بايرىمى كەلسە، سەن ماڭا دەپ قوي، بىر ئەسكەرتىپ قويۇپ باقسىنا. داش قاۋۇلجان گوۋال بالامغا مەن ئوبدان مۇنۇ 3 مېتىرلىق سارجىلارنى ئەپ، داش بالامنىڭمۇ بايراملىرىنى ئۆتكۈزۈپ قويايمەن. ئانا، ئۇنداق بولسا سەنمۇ ماڭا قوشۇپ يېڭى چىققان ئايلىق شېپىڭدۇخاغىدىن بىر 2 مېتىرلىق ئەپ بېرىڭ. نېمە قىلسەن؟ سەنمۇ ئۆتكۈزۈۋالاي دەمسەن ئاتىلار بايرىمىنىمۇ؟ ئۇنى ئاتا قىلغان مەن تۇرسام، مانا تەڭ ئۆتكۈزىمەن-دە. ئاتا، مەن مۇنۇنىڭ نومۇس قىلمىغىنىنى.